ادا خوش ہے خوش ہے ناڑی سورا میرا خان تو کام مڈا سرو دی زندا جن کا شہر دی گوری مسی مے بنا کر گا مچ علاقہ بشتری کورا ایدا شکریہ استاد لال جام دار نیو تکا محفل بھی لے اکرم ہے مجن سیل دا تا کھانا محفل بھی لے مسی محفل تاریخ سن 2020 تھے سالا پچی مہیا سی تاریخ تے مت کرو سے کیا وجہ دی نے خاص کری دا بیڈی بیڈی گا دا میں دوستانی فرماشے دا تو کریے بازار با فرماشے جکی دا میں طرف آجا زندہ فرماشے سانگرا شاہر خان نی رہے بازار با زبیا میں دوستانی فرماشے حاجی لالی جو شاہنی بازار با جکی میر خان کو شاہنی فرماشے بھار خان کو شاہنی بازار با فرماشے راجن پران فرماشے زفر کو شاہنی بازار با جکی خاص کر بھارتی ہے فرماشے ادا عید محمد گلدار اسپیشل باد آباد اللہ کا سنگتا دوستا خوش کرا ادا سب کے لیے فرماشے باد آباد مل کے لیے باد آباد فرماشے اللہ دادا فرماشے خدا دادا فرماشے باد آباد مل کے لیے باد آباد فرماشے بندری فرماشے اکبر کمرانی فرماشے ہرنائی آباد آباد شاعر بھاور فرماشے دوران بازار کا فرماشے استاد خیر محمد فرماش باد آباد سیوی اڈا نظیر بم کی فرماش دا باد آباد سلیم فرماش خیر امری فرماش باد آباد واحد فرماش یکی دا حسین فرماش باد آباد بیجیار فرماش ابراهيم فرماشة واحدة فرماشة بعد سيدي أجل وطرا كيسر خانة فرماشة بعد أجل حميدة فرماشة نويدة بغدار فرماشة بعد أجل سيدي أجل وشيراري يكدا جلالي مريم فرماشة أرنا يجل راجستھان گمردی تا کتھا دیا
ترجمة
سانغادان دا روسي ماجن دا ماتيا هميلاني.